علائقي ناظم آباد ۾ مرڪز اميد پاران اسپيشل ٻارڙن سان گڏ ثقافتي تقريب منعقد ڪرائي وئي. تقريب ۾ ٻارڙن قومي گيتن تي رقص ڪري ٽيبلوز پيش ڪيا. وڌيڪ تفصيلن لاء پيش آهي بشير سنجراڻي جي هيء رپورٽ. Sindh T V network پاران سنڌي ثقافت جي ڏهاڙي جي حوالي سان ناظم آباد ۾ سماجي تنظيم مرڪز اميد پاران اسپيشل ٻارڙن سان گڏ ثقافتي ڏهاڙو ملهائي تقريب منعقد ڪئي وئي. تقريب ۾ اسپيشل ٻارڙن قومي گيتن تي رقص ڪري ٽيبلوز پيش ڪيا. رهي سدا سنڌوء جي ڇولي، ماروئڙن جي مٺڙي ٻولي. رهي سدا سنڌوء جي ڇولي، ماروئڙن جي مٺڙي ٻولي. گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امڙ جا نعرا نعرا نعرا. شاندار تقريب ۾ رليون، گج، چنورا، سنڌي لباس ۽ ٻيون ثقافتي شيون نمايان نظر آيون. تقريب ۾ جسقم اڳواڻ الاهي بخش ڀڪڪ، مرڪز اميد جي ڊائريڪٽر ذيشان صديقي، ڪوڪب اقبال، ردا ستار ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي شرڪت ڪندڙن چيو ته. ڪريم آباد جي علائقي ۾ اسپيشل ٻارن جي اسڪول ۾ آهيون جتي سنڌ جي سنڌ وارا جن سنڌي ٽوپي اجرڪ وارا جن ڳائجي پيو. مقصد يهي ٿا ڪه بچون ڪو بتانا ڪه سنڌ ڪي ايڪ بهت بڙا رچ ڪلچر هي يه آج ڪا نهي هي 5000 سال سي پرانا هي. جس طريقي سي اسپيشل بچي اس ڪو پرفارم ڪر رهي هين تو وو ثقافت جو ميري خيال هي ڪهين دبي هوئي هي وو مزيد اجاگر هو رهي هي. پروگرام مرڪز اميد ۾ يهان پي بچون ڪي حوالي سي ڪيا هي اور وو بچي جو ثقافتي مرڪز هي يه ايڪ اور ثقافت ڪا جو رنگ اجاگر ڪيا هي وو. ايڪ اسپيشل چلڊرنس ڪي مرڪز اميد ني اجاگر ڪيا هي. جتني ڀي ڪميونٽيز رهتي هين اگر ان ڪي ڪوئي سيليبريشن هي تو اس مين جب دوسري ڪميونٽيز شامل هوتي هين تو اس سي يه فائده هوتا هي ڪي آپ ڪي يونٽي بڙهتي هي. ثقافت کي اجاگر ڪرڻ لاء ۽ ان کي زنده رکڻ لاء اسان کي ان طرح جو پروگرام منعقد ڪرڻ گهرجن. سنڌي به هميشه ماشاءالله هن کي ڪلچر ڊي کي الاهي پروموٽ ڪري ٿو منائي ٿو. اسان جي مرڪزي اميد اصل اسپيشل ٻارين جو اسڪول آهي هتي الاهي پروموٽ ٿا ڪريان اسين ڪلچر اڳ. همارا ملڪ جو هي آپ ڪو اس ۾ پتا هي ڪي بهت ساري ثقافتين هين اور اس ڪي اندر مين سمجهتي هون ڪي سنڌ جو هي وو هم اپني بڪس ۾ ڀي پڙهتي هين ڪي جتني ڀي ثقافتين هين ان ۾ سنڌ جو هي وو سب سي پراني ثقافت هي يهان پي موجود. سنڌ ٽي وي ڪي بهت بهت شڪريه ڪي وو يهان پر آ ڪي انهون ني يهان پي ڪوريج ڪي اور سيڪنڊ يي ڪي يهان پر سارا سنڌ ڪي حوالي سي ريپريزنٽ ڪيا گيا هي يهان پي سنڌي گج سنڌي ڊريسنگ هي. ۽ هتي توهان ڏسندا ڪي هتي گج آهن ۽ سنڌ ٽوپي ازرڪ وارا هر ڪو ڏٺو وڃي جيڪو ڀاء ڀيڻ جيڪو جي توهان مون کي پاڻ ڏسندا ڪي آئون گج ۾ موجود آهيان هن وقت پنهنجي سنڌ کي ريپريزنٽ ڪريان پئي. تقريب جي آخر ۾ دهل ۽ شرنائين تي اسپيشل ٻارڙن پاران خوب رقص ڪيو ويو. سنڌ جي ثقافت جو عظيم ڏهاڙو ملهائڻ جون تياريون جتي زور ۽ شور سان جاري آهن ته اتي وري اميد اسڪول جي اسپيشل ٻارڙن توڻي استادن به هن ڏهاڙي ملهائڻ ۾ ڪا به ڪسر ناهي ڇڏي. ڪئميرا مين وقار شيخ سان Bashir Sanjrani, Sindh T V news, Karachi. هي پيڪيج اوهان ٽيلي نار فور جي جي مدد سان ڏسي سگهو ٿا.